ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 4-ئاينىڭ 24-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەتتىن ئېيتساق، بىز تۈنۈگۈن ياكى ئالدىنقى كۈنىدىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى، دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسى خانىم تەيۋەننى زىيارەت قىلىدۇ، 4-ئاينىڭ 26-كۈنى دېگەن ئىدۇق. بۇنى ئېكرانغا چىقىپ، گوۋىنگۇي دېگەن بۇ شەخس ئىككى قېتىم تەكرارلىغان ئىدى. بۈگۈن ئەمدى يەنە پىلان ئۆزگەردى، يەنە كېچىكتۈرۈلدى دەپ چىقتى گوۋىنگۇي. بىز بۇنى تۆۋەندىكى مۇھاكىمە باسقۇچىمىزدا سىلەر بىلەن سۆزلىشىمىز، ۋەتەنداشلار. ئەمدى بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە مۇنداق. ماۋزۇ مۇنداق. بېيجىڭ روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدىن قورقۇپ كەتتى. شى جىنپىڭ ئۈچ خىل بوران-چاپقۇنغا دۇچ كەلدى ماۋزۇلۇق خەۋەر. 4-ئاينىڭ 24-كۈنى جۇڭگوغا نازارەت تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بوئاۋ ئاسىيا ئىقتىساد مۇنبىرىدە 2022-يىللىق يىغىننىڭ ئېچىلىش مۇراسىمىدا نۇتۇق سۆزلىگەندە، نېمىدىندۇر ئەنسىرەۋاتقانلىقىنى ئاشكارىلاپ قويدى. ئۇ مۇنداق كۆرسەتتى: دۇنيادا ھەرقايسى دۆلەتلەر ئورتاق تەقدىرىمىز بويىچە بىر كېمىنىڭ ئۈستىگە چىقتۇق. بۇنىڭ ئىچىدە كىمنىدۇر بىرسىنى دېڭىزغا تاشلىۋېتىشنى ھېچكىم قوبۇل قىلمايدۇ. قوبۇل قىلالمايدۇ. تەيۋەن خەلقئارا قانۇنلار جەمئىيىتىنىڭ مۇئاۋىن كاتىپى لىن يەنخۇي تور بېتى پروگراممىسىدا شى جىنپىڭنىڭ يۇقىرىقى سۆزى توغرىسىدا مۇنداق كۆرسەتتى: ئەمەلىيەتتە شى جىنپىڭ ئۆزىنىڭ دېڭىزغا تاشلىۋېتىلىشىدىن ئەنسىرەۋاتىدۇ. تەيۋەندە نوپۇزلۇق مەتبۇئات ئەربابى خۇاڭ چۇاڭشا يەنە باشقا تور بەت پروگراممىسىدا تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ ئىنتايىن گۈزەل ئۈچ خىل بوران-چاپقۇنغا دۇچ كەلدى. لى يەنخۇي ھالقىلىق پەيتلەر ۋىدېئو تور قانالىدا مۇنداق كۆرسەتتى: ھېس قىلىشىمدا، كۆپچىلىكنىڭ ھەممىسى جۇڭگونى دېڭىزغا تاشلىۋەتمەكچى بولۇۋاتىدۇ. شۇڭا بېيجىڭ قورقۇپ كەتتى. بېيجىڭ نېمىشقا قورقۇپ كەتتى؟ چۈنكى بېيجىڭ روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى كۆردى. ئامېرىكىنىڭ ھەربىي زامانىۋى قوراللىرىنىڭ ھەممىسى بۇ ئۇرۇشتا ئىشلىتىلدى. بېيجىڭ مۇنداق قارىسا، روسىيە ھەرگىزمۇ ئامېرىكىغا رىقابەتچى بولالمايدۇ. بېيجىڭ ئۆزىنىڭ ھەربىي قورال-ياراغلىرىنى ۋە ئىقتىدارىنى ھېسابلاپ كۆرۈشى كېرەك. ئامېرىكىنىڭ پەن-تېخنىكىلىرىغا يېتىشەلەمدۇ يوق؟ لى يەنخۇي مۇنداق كۆرسەتتى: بۈگۈن بوئاۋ ئىقتىساد مۇنبىرىدە خاتالىق يوق. بۇ يىغىن ھەربىي ئىشلار توغرىسىدا توختالمايدۇ. ئۇنداقتا مەسىلە نېمە؟ ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن 5-ئايدا ئاسىياغا سەپەر قىلىپ، ھىندى تىنچ ئوكيان رايونى ئىقتىساد قۇرۇلمىسى توغرىسىدا نۇتۇق سۆزلەيدۇ. بۇ قىزىل لىنىيەلىك تەمىنلەش لىنىيەسىنى ئۈزۈپ تاشلاش دېگەنلىكتۇر. بۇنىڭ مەنىسى جۇڭگونى دېڭىزغا تاشلىۋەتكەنلىك ئەمەسمۇ؟ بېيجىڭنى چەتكە قېقىۋەتكەنلىك ئەمەسمۇ؟ ياپونىيە، كورېيە، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىگە نۇتۇق سۆزلىگەندە پىرېزىدېنت جو بايدېن، بۇ دېمەك، بېيجىڭنى دېڭىزغا تاشلىۋەتكەنلىك ئەمەسمۇ؟ لى ياڭخۇي مۇنداق تىلغا ئالدى: شى جىنپىڭ، جۇڭگو دۇنيانىڭ زاۋۇتى ئەگەر تاشلىۋېتىلسە، ئامېرىكا ئۆزىمۇ جاراھەتلىنىدۇ دەپ ئىزچىل تەكرارلاپ كەلدى. لېكىن ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقىنى، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىنى يېنىغا تارتتى. شى جىنپىڭ قورقماي تۇرالامدۇ؟ ئۆزىنىڭ تاشلىۋېتىلىشىدىن قورقمامدۇ؟ ئەگەر جۇڭگو مۇشۇ قېتىم سەپتە خاتا تۇرۇپ قالىدىغان بولسا، ئۇنداقتا بېيجىڭ تۈگەشكەن بولمامدۇ؟ تەيۋەن مەيلىداۋ ئېلخەت گېزىتىنىڭ مۇدىرىيەت باشلىقى ۋۇ زىجيا مۇنداق ھېسابلىدى: ئامېرىكىنىڭ بېشى قېيىپ قالغىنى يوق. بېيجىڭ، سەن مېنىڭ ئالدىمدا مىدىرلىما. رۇسىيەگە بىر تىيىن پۇل ياردەم بەرگۈچى بولما، دېدى. بۇ ئەڭ ئاساسلىق مەقسەتتۇر. بېيجىڭنىڭ ئارمىيە قۇرۇلۇشى، تېخنىكىلىرى ھەممىسى دېگۈدەك رۇسىيەدىن كەلگەن. شۇڭا جۇڭگونىڭ ھەربىي كۈچىنى بىر قاراپلا بىلىپ ئالغىلى بولىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.